إيش هيك نصلينا أمنا منفس صلت كنا نعم الله نقابلنا زلالماوي هي أوزغون كأجزاء رملخ بودخ بيسوع كريستوس نمسجنا كلنا أب زمان كله أب تاريخ كله سنة يتجبر أملاخ يخمو لمود ما بسنة نتكاد كيف كابز لازم زحنا نمسجنا كلنا مدرين ملأتا كله نتكايا نسخاب تاريخ صبوق شو عندك نزبها بتصبوق الساجر كأخمو جزاوي رملخ إذا كل صبوق نتكان إحنا خنرد أنسخات أكخاب زحلنا لما عنتي أو مرنا كفت لبنا كفت كم تنسخان عهرا فلت أكاد دلنا خم غيرنا خنرد أكاد أكخاب زحلنا تفكروا دقا يسوع كريستوس آمين آمين مباركس نيلو ما عنت تمرتنا بمغنيات حدش عمت مالتي حدش أمره زبلي خون إذا حدش عمت بمتى كنسوغرينا بحدش أمره خنجمرينا آمين كم جمرت أنا يتمرتنا خوننا أب رومي عسر تقلته كلته زلو كلام لكن رينا دس زبل كلام لاس لزهانة صبوق تقرنيا يرو من تان كم ببلنا نباستر تم ببلناها باستر اختم ببلناها باستر رومي عسر تقلته كلته السناي باه زبلن ملون فقاد أملاخ انتاي مخانو من تخمر مرس بمحداس حسابكم تلوت أمبر إذا علم ديا أي تمسلوا آمين انتاي لنا الله على أملاخ التسناين باه زبل ملو فقاد أملاخ انتاي مخانو انتي كتمر مروس كلتا نغراتي نابزن ري حد انتاي لولو التسناي يلولو سناي مالت انتاي مالتي كفو داي بلو مالتي آمين أملاخنا كفو وصوري أي وصوني فقادو انتاي مترش تالو دو كسام ودات أبصحكا دو يبصحكاي مباركس إذ فقاد زي انتاي مخانو سناي بحزب بالملو فقاد أملاخسي انتاي مخانو من انتان كتمرمروس انتاي قوريلو بمحداس حسابكم تلوتو امبر نزا عالم زي أسي أيتم صلوا عالمكو صبوق نجار سلا زي تفوت يكونتنا أملاخ زي تسعوه كل عالم دهر داريخه نقوه تسيو كساب مشت انتاي زقبر من انتان صبوق نجار في وقت خركب انتاي قبر يتسعر قناتي صبوق تسناي زبهال نجار كابيكم دخان انتاي قوروني أي فلتوني بزع أملاخ سميعهم دون دحر دايلنا وبزع أملاخ سميعهم فلتين قناخ انتاي أملاخ بحق سناي دي تقبر نحادث سميتسيخ أملاخ صبوق نجار يترح تقبر كتلوها الله صبوق نجار ندي دادل الله انتاي قبر الله سعوك الله قناخ انتاي تابع عالم دلو أمرون تاب كريستيان دلو أمرون انتاي ننبيني مباركس نعنا انتاي بلنا الله بمحداس حسابكم تلوت امبر نزا عالم زي أس انتاي تقبروه أيتم سلوه عالمنا أملاخ تتقارات أراكو انتاي سلزهونتين أملاخ انتاي مخان سلزي تفولته أملاخ زياد صبوق نجار كجبري خبل كلش نيب حاجة دي خجبرة كتكون دياخه علم من داعنا زبد يعتقد كون ديو اتباهلي هون يتفولتنا اتدولون تغور خمان كنز تجهلو أنت يتجبرنا أيتفلتنا يعني بأركس كريستيان لو ما أنت يزلنا دلو زي نتوم زي آمن زي كنا لو ما أنت مرتنا أنتم آمنتي أنت يلو بمحداس حسابكم أنت يجورو تلوتوا مبر نزع عالم زي أسي أنت يتجوروا أيتمسلوا أنت يم أنت كتركب التسنى يفقد أملاك هيوت كم أنت كجلت التملؤ فقد أملاك هيوت كان تحت جورو كتستوعلون حد اللي خاستيجور أنا غابك أدميس أملاك إزول الله كل شيء أملاكي نجاراتنا خلفنا حاسو كلنا زي تساها عنا كي نقسم معنا هلا أمن تايد الله أبرئسنا إذا الله آمين أملاكنا جن أملاكي أبي إبراهيم 4:3 قبرو 5 رات علم تودي خنسو كم تبقوا عينا بعرفتي أي كاتون يوم إلى زمحلكو كم زبله إحنا نأمن سي نعرفتو نأتو إنا
آمين توم نأمن سنتاي كنقبرين إلو أب عرفتي كن أتو إنا إلو أبزقن قال أملاك نتاي زلنا دلو قبروس كم سرات عالم تودي خنسو إلو ندك إسرائيل سي معزب أب كان أنا أتيوم نيرو كاب مسرات عالم كسرت كله سنتاي حسن نيرو زي أنا يدك إسرائيل بوتع أبرسه حسابه كل نجار فقادن تجيرهم نيرو يأتيهم نيري أو يأتيهم كله جنان تايلو كم تبغض عين عرفتي أي أتون يوم إلى زمحلكو كم زبلايلو يأتيهم كنصوصي نتايجيرو أي أتون يميلو بمنتهم زي أمن بمنتهم زي أتو بسنكي إمنت توم نأمن جنا إلو أنت هنجبرين إلو كن أتو إنا ناب عرفتو كنورس إنا أنت يمزل الله دك إسرائيل سي كبارنا توصيسي بارنا توصيكم حرنا تيم دلهم كلهم تحرنا تنتهي مخانا يفلتوهن يمنيرا أبارنا ديم دلو أب سلام ديم دلو أنت هجورو يكون يمنيرا كستعلوا أي كل يمنيرا أب حرنا تكلوس كم أنت يحسون يرو كم بارود كينو أحسون يرو يردان الله مباركس أنت يدلنا دلك على أمله نسخاتكم حرازوات أخوم يخمو نسخاتكم أنت يخم بارود أيكم كم نبلنا الله مباركس كم أنت يجيركم تقاساسو كم حرادواتو بواقعهم تعدقنا كلنا نفلتنا بواقع تعدك الله أنت يخا نعرفت نسلام نصبون نجارينا تعدقنا آمين اسك حجي قال كم تقولنا نفلت أني نازك على عمله إذا تاريخنا يدك إسرائيل مذكر خلنا نجن حلف لنا عن رأينا مباركس أمور دك إسرائيل سي كما ينيرو أو جوزهم هالتي كبارنا توصي نبحرنا تكوسدهم كلش أنت عينت أمور حزام يندخل نيرو أنت عينت أملاخ حزام خد نيرو كلنا نفلطينا تزيد أملاخ مشت زي سلمت أملاخ كتري صحي زي رم أملاخ ماي أبرق زهب أملاخ مانا كابس ما يبلي عزام زبل أملاخ بزعوات أملاخ يكوننا نحجه نزارة أملاخ كل شيء كونستانتي تمال عبي لومي عبي صباح عبي من يزفال له أموره مباركس دك إسرائيل سي أنت يدا لهم نيرو أنت عينت أموره يمحيزهم زخود نيرو دبل حساب كنرينا أب زت ساعت 14 ندحر دارينا دك إسرائيل أو جبت نخندي عمت نبيرو من دحر دارينا أولاتا نغندي عمت تصنيحهم معه 430 عمت كمل أو وشتي جبسي حجزن قصرتات نداستو علنا لنكن كيدنا بزعباتن قصرتاتنا نزار مچم أملاخ حندبت مصيلو كم زيادة خجبر حجده حشني نقطس يد حسوا نجار يلا كل حسب كلش انت يتجبر كلن ساعات معاس كم تفتصم أبينا عمت بينا يجزي انت يخجبر ندبر يد حسب حسب أمورنا بتعميد سجرنا زين نجار زين دحد عدي ترداك أملاخ قدم كلهم دفتهم دحد عزي ترداك حدش نجارت صح نقطس يخ حدش نجار يقتلمن اسكلم عند خمسة أكبر اللي يقتل كم فقط كاتنا بير مالتي يردان الله أملاخ انتي كم تجبر ان حدا تردينا جنا انتينا نجبر انتي خايب كاني كم يخاف الله ما عندي أبي هو تيمدي بكاد الله خا انتي خان دابل كان تي تجبر أموره خان دحدسك نتملؤ فقط أملاخ أبي هو كان تحت جورات تصنع تستوعب تصنع مباركس نبزن قصرتات كنا دهبينا إن دابله أبزت ساعات 14 انتي لنا على أملاخ دك إسرائيل أب جبسي تغلال لازم نور العامة مالتي نا 430 عامت إيو نحر دارينا يوسف كم استقبلوا تصبوا دما خمس نبورو خان ري جنازن 430 عامت 430 عامت ديم تجزئهم أب جزء يوسف تصبوا كم زنبورو قال أملاخ نجرناي نحرينا خاب زت ساعة حدا شمون تخا يوسف زي فلت نجوس كم ز تنسى دمها نجرنا حجنتا يخون الله جزء يلوت الله مالتي كابزة بنا بالعلي قاشة خا نابزة بنتي تجزع بارع خاوين تغير شو نيسف تي ديجا برمتي زي فلت مباركس كابتن 430 عامت كل انتن عامتات هيكون كا مجزات غيرهم مو مالتي
قال أملاخ أب زفترة 15-13 خنري خلنا نأملاخ انتي لو نيرو زرقها نأستات 4 أستات يكونن exactly 400 عامت انت خجور إميلو انت خجور إميلو مجزاتي مباركس انتي شعوخا متسيخا انت خجور إميلو خلنا قفومي 400 عامت سي انت خجور اللهم قنيلو كمو خجور خلو خساقي خلوس زيري أيكون كن أنا إلا الله قلنا خالفون ديم شعون تخجبره كذكره 400 عامت كليك مسجبرت تيجي شو بزعبها زهو نموسى كاسكيسو شعو أيريني نيرو مالت يكون أنا 400 عامت 400 عامت مسبت حقن نهزبو زراد قالو جزء بزيو نموسى خان تيلو هزبي سكياتنا هزبي رئي اللغو مكارنا هزبي استايجير اللغو رئي اللغو شعو عيكون نري معالتو جن أخيلو معز 400 عامت مالتي شعو خا بوزح جبرن بزح تأمراتن كأنت جيرون كأشعو خا أو تيهم مالتي أبزت ساعات 19 حدا ندحر دارينها كابتا كاب إسرائيل زوج ولا معالتك أتحزو مالتي نبرة خاسينا خساب كبوتشو خنديت وسيد اللهم 3 ورحي حجي لما عندك ني من قداي نزارونينا كندي جزيسي ستل جيروم كندي جيروم استقاميت أم طرحينا نزار أمونغوس لزلاجن كندي لنا 3 ورحي إذا أكلت كيدوم أمن تايكونهم برخا سينا شو أنت جيروم أب زهلو حدا خنتايلو أب برخا سينا نكندي عمتي لهم كلتا عمت ونمنت حنت عمت نمنتاي 3 عمت نمنتاي 4 عمت وأنمنتاي يفكروا من ديمو نمنتاي سكل تورحي وي حدا ورحي أملاح قصر خزارة كل ترجم الله باركس أقوات أصر أملاح كتزرد أخلي خانتاي حسب أملاح كتسبوق يري زردك أنتاي جيروم يلنا أب كلتا عمت نقلت عمت أكل سنتاي جيروم أب برخا سينا أو أنتاي جيروم أغميت يلنا نحزال لنا ده كندي قصرتات حزنا لنا تقدمت 400 يلنا لنا تخليت خنديلنا لنا كل تميتي هكذا تصالسيت ورحي نيم قدس لزغونة تصنحلنا لنا نيلهم معنتي نيم قد يكونن كنعل ني ستلمن كوف استقمط قلوبات أطرح سلازي تصالس ورحي تصنحلنا نغال معلتي مالتي حجنت لنا 400 قال أيدما كل تعام تقميتهم شو زهلو 10 حدك سو 10 خلطة دلوها أنت لنا أبتا كاليت عامت دحرق قلت عامت مالتي كاب قبص زوصلو شعوخا أو كاليتي ورحي كاب قداميت ورحي كونتن أب سالسيت ورحي كونتن أب كاليتي ورحي شعوخا مبل عسرة معلتي كهزارب كلوس قصر بلوس عسرة تا معلت كمان سين تايلنا لنا عسرة 10 حدا يكونتن 10 غلطة يكونتن أما بل كندي عسرة إسرع معلتم سوى صحش عنتيلو تدبنا جزائر كأوها كل على كل خان ريا كابيك أخوت أم كل خان ري شعو كبرخا سينخا نمن تيكوس دون كلن ري نبرخا بيران برخا بن بيران يأخلوكم عبزي كل تعامل صنيحكم ديهم حجي انت يزقبر له أملاخ مس جزي مس قوت ريس انت يخيد له حسابني أملاخ سنت تغير خيد له كيرو شعو كنديلو كلتا 3 دبله كلا معلتك هلا ورحق إسرع معلت انتي جيروم شعو كبرخا سينا نبرخا بيران انتي جيروم وزيدوهم ونولالنا مالتي امباركس ترجم برخا ايران دبل شو مبي برايس انتي مالتي اندحر دايلنا ترجمون فلطة بتعمى قداسي تب ايران دبل ترجمو صباغة كبري سلمات انتي نولالنا كبرخا وطيو ابي دواب بيلو مالو حجي أبت قبري زم عدولو أبت تصبقة زم عدولو أبت سلماتهم زقبولو آمين دحر دارينا بدحري إن دحر دايلنا أو خوينهم سل دسليسي لأخو إلهم تا أنا ذهبكم مريت انتي مخانا خطر إيسي أو دوم سولو كيدكم سر أيوة أمن تاي كوينهم ينزر إيوادلو أبرخا بإيران كوينهم ينزر إيوادلو مباركس تقصر 400 زبل سنتاي من دحر دايلنا نمنتاي 400 مريض أملاخ من دحر دايلنا برايس تخن ريخلنا 400 انتاي دبال تاف تاوايل صوا تاف مالت انتاي مالاتي اتا
مودعتا مالتي ولا فيدلات نيرايست نحد عيناتا مودعتا فيدل نيرايست تبال تاف انتي مالتي زود ألو مكرخا زود ألو كفيلكا أنا زمت عالكا دك إسرائيلكم إزلون دولو مالتي يردان الله بدحر 400 عامت سين تقبرها أي تخفلني خا تخافلهم دولو واقع قنتي نيرو 400 عامت بمسون حمسي نافت تصاوعتنا كان أنس انتي جيرو مالو واقع كفيلو مالو كومبليت تكوين اللو مالتي آمين كواقع خان لعلي أي تخفلني خا مالتي آمين باركة انتي ترجمو مززام ويكا محتم قال بقالو تترجم انتي مززام ويكا محتم مالتي دك إسرائيل سي 400 مس جبر انتي اللي شو أمونغو دك إسرائيل أمونغو دك جنس انتي جيرو مفل لا يجيرو شو أمونغو حزب دك إسرائيل أمونغو طريت دك جنس انتي جيرو فل اللي يجيرو شو طريت دك إسرائيل كتو طريت دك إسرائيل كتفا طريت دك جنس كتفا دك إسرائيل كنتي جارن أي تفا بخورني ود إسرائيل كموت كله بخورني إسرائيل كنتي جار أي موتن محتم فل اللي أفتل الداتكم سنتي جواريلو محتم ناي دم جوارو نهزب يزفر يلو جزء ما تيجيدو آمين معز أب جزيو دون جدي أي دونجين زابير أي دونجني التدونجي خنتي جوارا تتصبيه ما تيشعو ملكت جيرلو زيهم نيمانه هزبي نتسيلو 400 عامت ندحر دا 5 من عمره نيسو ندحر دا نيركا خوينو 400 عامت سابي نير يخاطلو شون عامله عمره خان ندحر ديت السخا زغول مكرانا سابي دا نير يخاطلو مالتي سوغن انت يغبر نير يصبى نير مالتي ترجم الله نمنت 400 قصيلنا هنرينا ندحر دا ابي يوحنس 10:30 ندحر دا رينا أمسكال يسوع أمسكال كوين حدا قال تزاريبو نسوت قال انتايلو كل سرح مسار حسن تايلو تفت أميلو آمين فت إيميل له خيلو بجريك نري خلناها تأتت لاسية بالك على مالته تساقعي ويكا مولو انت جيري تخافيلي آمين تاني حق زيو عبيلو خابز عبا يسوس تزاري ونيرو ودخم تسدد تزاري ونيرو خاب دنقل كم دوت تزاري ونيرو جزيو حلي خا انت جيروم شو بتصيحوه آمين يسوس كاب جزء انت يروح فتسيموي باركس كلاتنا اتخن كوفلو دلنا واغانا كان انكن اتوس انت يتغير لنا تخفيل لنا امين فتفصميلو بدحرج 400 عامت نصبيلو غداي نكنان يبلنا امين انت يلنا تفصمه حجيافتا دق اسرائيل دوصو لا عامت اب اين عدلنا نحنا مالتي نيوارنت غزي ايكوننا ندلنا حرا كاب ግብጽ አውጽዩ حራ ገይሩ ኾፋ ቢሎምሽ ንሕና ካው ቦታ ኢና ደልና ማለት እዩ አሜን ኣብ ኤፌሶን 1:13-14 ፓስተር ከም ዝበልናይ ንስኻትኩምን ብኡ ቃል ሓቂ ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኩም ብኡውን ምስ ኣመንኩም ብናይ ተስፋ መንፈስ ቅዱስ ተሓተምኩም ንሱ ንምድሓን ጥሪቱ ንውዳሴ ክብሩ ዕርቡን ርስትና እዩ አሜን ንሱ እንታይሎ ንምድሓን ጥሪቱ ዋንነት እዩ ዝዛረብ ዘሎ ንውዳሴ ክብሩ ኢሉ ፀዊዕና እንታይ ከፊልና ኢሉ ዕርቡን ርስቱ ኢና ንሕና ኣብቲ ቅድም ኢላ እንድሕር ኢና ግን እንታይ ኢሉ ንስኻትኩም ሲ ብኡ ቃል ሓቂ ናይ ምድሓንኩም ወንጌል ምስ ሰማዕኹም ሲ ኢሉ أملاك كما دحاني خم مخانو مس معكم شعو خا أنت يجبر نتقال تسفخة ها مس أمونكم أنت يجبركم يلو تسفى منفس قدس تحاتمكم فليكم يوم علدي فلينا يوم علدي آمين إذا نجرز مسبل كاسي ناتيو يلوس أنت يجبرلك ملكت جبرلك تملكت أنتي تحاسيب كاي كيد حقيقة كيد كل شعسي محرت بمحرت انتي زقبر زحدس ملكت نيمتاي منفس قدوس انتي جيروكم يلو جيرو لكم نعم نتحجسي إذن نجر إذن حد عدي تردع كهوي نقنتي هتقبر كل شيء
ዋንነት ካን ድሕር ዘይተረዳእኻ ኮይንካ ዝመፀ እዩ ዝገዛእካ ንኣብነት ንበል ኣብ ሓደ ሱፐርማርኬት ንኸይድ እሞ ብዙሕ ፅቡቕ ንብረታት ኣሎ ካብቲ ፅቡቕ ንብረታት እንድሕር ዳኣ ሰልድለካ ሲኢልካ ኢኻ ትመርፅ ዋጋ ኸማናይ ትርኢን ኢኻ ተለካ ኢኻ እስከዚኣ ክንደያ እዚኣ እስከ ክንደይ ኳልኩሌት ትገብር ሞባይልካ ተወፅእ ትሪኣ ገለ እኹል ገንዘብ እንድሕር ዳ ኣለካ ንጉስ እንድሕር ዳ ኮይንካ ግን እንታይ ኢኻ ብዛዕባ ሰልዲ ዲኻ ትሓስብ ብዛዕባ እቲ ትደልዮ ኢኻ ትሓስብ ሽዑ ዝባሃግሃዮ ዘበለ ኣብቲ ቦታ እቲ ዝባሃግካዮ ዘበለ ስታይ ትገብር ትገዝእ ንዓና ኸ ብሂግና እዩ ኣምላኽ ብሂጉኒ እሞ እንታይ ገበረኒ ኢሉ ኣናገፈኒ ኢሉ ብሂጉስ እንታይ ገይሩ ብሂጉ ስቕ ዝብል ዘይብሉ ዘይክእል ኣምላኽ ኣይኮነን ኣሎ ዓዲግና ኸ ኣሜን ዓዲጉ እንታይ ገብር ኣብዛ ፅንሑለይ መቸም ኩሉ ንብረት ድገዛእኸ ሽዑ ትማልኦን ማለት ኣይኮነን ትገዝኦሞ ዕሩን ትኸፍል ሞ እንታይ ትገብሮ ሽዑ ኣቐሚጥካስ ኣብዛ ፅንሑለይ ሽዑ ካልእ ሰብ ክገዝእ እንድሕር ዳ መፅኡ እንታይ ንድብሎ እዚ ንብረት እዚ እንታይ ገይሪ ተሸይጡ እዩ ካልኣይ ግዜ ክሸየጥ ትኽእል ዲ ሽዑ ካብቲ ዝነበሮ ናይ ብዙሕ መርኣይ ናይ ንብረታት ተወፅኡ ንበይኑ ይፍለ ባህጊኡ ክወስዶ ክእል ዲ ጠማቲኡ ክወስዶ ክእል ዲ ብሂግካ ኢኻ ስቕ ትብል ሰይጣን ካልክ ኣብ ሂወትና ክሌም ዝገብሮ ነገር የለን ጥዕናና ክብህጎ ክእል ይኾን ሰላምና ክብህጎ ክእል ግና we are already እንታይ taken ኣሜን ተዓዲገ እስከ ንበል ማሕተም መንፈስ ቅዱስ ኣለኒ እስከ ንበል ንመሸጣ ይውዕልኒ እስከ ንበል ዋና ኣለኒ እስከ ንበል ከይት ትንክፈኒ እስከ ንበል ዋናይ ብርቱዕ ኣሜን ዋናይ ሓያል ኣሜን መን ይትንክፍነይ ንጉስ ንብረት ጎማ ተጠቕሊሉ ርስሓት ከይሃርሞ ኣብ ኢዶም ከላ ከይተሓውዮ ማለት እዩ ጎማ ጠቕሊሎም ደሮና ከይኣቶም ኣፀባቢቆም በቲኦም ኮፍ ደብሉ ንጉስ ክመፅኡ እያ ክወስዶ እዩ ገንዘብ ንጉስ ንኾንቱ ዶ ጠፊ እዞም ኦዲተራት ናይ መንግስቲ ነበርኩም ትፈልጥ ገንዘብ መንግስቲ በሊዕኻ ስቕ ኣይበሃልኒ ኣይብላዕኒ ካብ ኣብ ዝኸድካ ክረኽበካ እዩ መንግስቲ ማለት ሰይጣን ከምኡ ገይሩ እዩ ከይትንክፍ ይደሓልፍ ትሽፉን በዚ ሓንቲ ዕድል ዘላቶ እንታይ ኣእምሮ ናትካ ከም ዘይተሸጥካ የረዳእካ እቲ ደለኻሉ ቦታ ሲ የፅላእካ ኣምላኽ ስንበርከ እዚኣ ኩሉ ጫቢልካ ቤሎ ብለካ ሽዑ ከምዚኣስ ክገብረልካ ኢልካ ነይሩ መዓዛ ክገብረልካ ኢለካ ትፀሎቱ ቦታ ሽዑ ሽዑ ትቀሳቀስ ናበይ ትኸይድ ናብቶም ዘይተሸጡ ቦታ ምክንያቱ ገፊ እቲ ዘይተሸጡሉ ቦታ ገፊ ኣብ ኸይድካ ትዛወር ሽዑ ሽዑ እንታይ ገይሩ ናይ ኦፈር ክሪስማስ ኦፈር ረኺቡ ሰይጣን ይወስደካ ሽዑ ሓታት የብሉን ሽዑ ብእሙሮኻ ሲ ተዓደግካ ክነስኻስ ኣበይ ትፀንሕ ኣብቶም ፍሪ ዘይተዓደጉ ሽዑ ሕማም ክሌም ይገብረካ ዲፕሬሽን ክሌም ይገብረካ ይገዛእካ ምክንያቱ ኣብ ዘይ ቦታኻ ኢኻ ፀኒሕካ ሓታት ኸ የብሉንካ ትጭነቕ ሽዑ የዘክረካ እዚኦም ክንደይ ተሸይጦም ረእዮም ብለካ እዚ ብክልተ ቅርሺ እዮም ሰለስተ ቅርሺ ስኻ ብክንደይ ይብለካ ሽዑ ብክልተ ቅርሺ ናይ ፋሚሊኻ ሂስትሪ የዘክረካ ሽዑ ሓውቡኻ ብምንታይ ሞይቱ ትፈልጥ ወይ ኣቦኻ ኩሎም ብምንታይ ሞይቶም ትፈልጥ ኣለካ ከምቶም ኣብኡ ተፃሒፎም ዘለኹም ኣይ ንስኻ ካብ መርገም ወፂኻ ክነስኻ ስታይ ትገብሮ ብእምሮኻ ፋሎ ትገብሮ ማለት እዩ ይርዳእና ኣሎ ኣብ ዓልየትኩም ኩሎም በቃ ኣይሰልጦምኒ ኢኩም ስኻ ሓደ ኸባታቶም ኣብ ሓንጎልካ ኢኻ ትብል ማለት እዩ ናይ ምድሓንካ ሽዑ እቲ ዕላማ እንታይ ብከምኡ ኸማንቲ ምድሓንካ ሲጠፍእ ማለት ኣይኮነ እንታይ ኻ ትገብር ግን ትኽብልል ኣብኡ እንታይ ትገብር ትኽብልል ኣብቲ ሓሳብሲ ትኽብልል ከመይ ገይር እየ ዝህብትም ከመይ ገይር እዩ ዝቐንዓኒ ክትብል እንታይ ትገብር ኮለል ትብል ማለት እዩ እቲ ማሕተም ምስ ክድምስሶ ኸማን ሳይክእልኒ እቲ ጎይታኻ እንታይ ትገብር ሽዑ ክሳብ ድመፅእ እፅበየካ ድሮ ናይ መን ኢኻ እናቱ ኢኻ ዕድልካ ኩሉ መዓልትኻ እንታይ ገብረልካ ይሰርዓልካ ኣሜን مسكت كسايناتين سايل كان يحسبه كأملا آمين سلازي أمور خان دحرد أتزي تحدثه كاب جبت واتيخا أي واتخان أب جبت إيخا زلا
كل شيء استفرح خاز خير كبني إذا نجار إذا خير كبني جبت حجرهم وصنا خونو زين ده قتلنا خون سمع مدة نموت نخون ده عبارة قد أنت يمكن قبلنا حسب كهم إزخون أملاخ بتتصبق نجار جبر نسخة بتخال نجار تحسب مالتي أملاخ جن صبق كم جبار جن أنت يجبرني عرفني كم من دابل كخل خبرتي بقى سمعنا قليل كه تجرم تصنع ما يهبك تستي بقى حاجة أسجاد لنا سجاد بقى دار أخا تجرم نمجرم رانجن جزيلو قال حقهم يكو نين سنتنا برا مالتي دا جبر كله يبكي هذا نخبلك هذا الكل سي كان نجر جير كله خلاص يبكي طوان قات ولا كان زيادة له أو خلا قاي حتتي أملاخ مجرم رام بتعميد تسأل دك إسرائيل تيجي رملو هجرم ريم رملو جرم ريم قلنا نيم جرم رام زين تالو جدا بالو ما يجمع زعبي ودخان نيش يودخان حدا يكون كان يركات حدا صغير يحطله عبي سقبل تبهل الله معلتها الله مالته آمين ده سقبل يبلك أملاخ ويلك اتنات كزربا سمن تيد توكا كالي د توكا باركس ما تشيريت له مالتي اندحر دارينا أو كندي عام توصيهم يلنا أفكال أي عامت قصر خلت زبها لنتاي اندحر دايلنا بإبرايت اسكندرية خلنا شنايم بحال زغا ترجموها داغماي مدغام ويك أمر رقيقات مالتي داغماي مدغام مالتي تاي مالتي نحد نجار حج تقبرمو صباح أنتي تقبره تداغمو حكيدا حدا سب هي بندحر دا هيبكا دفلت تخينو هي بيهبني يدي خاطولا ولا هي بنفلتي هيبني افلت وانا ايدا جمان جن بدحري وهابدي ايكونن سايتفلطنيا دك اسرائيل كا دك اسرائيل እግዚአብሔር كحلفهم كله حد عامت بتصبو غزي حليفهم ايد املاخ እንዳራዩ حليفهم افتا حنت عامت طرح انت ዝጸንሑ ነይሮም ይደግማ አይደግማን አይምፈለጡን ነይሮም انت حنت عامت እንታይ ገይርላ ምስክር afta خاليت عامت እንታይ ገይርላ ደጊምላ نتزوجوا تجيرو دقيمو حسب طرح ده يكون نمرة بالعمس بلالي عميم بحاله حسب طرح ده يكون خبز حياة صليل اللهم سي تقليل الله هكذا حسب طرح ده يكون تصلمات ده تصلماتهم سي كل جزء تصلمات تصلميتهم أي فلتني نخلت عامة ملو انتي أملاخ كم يزبل أملاخ كم دخون انتي جيرو أرئيوهم انتي تقبر الله مسكر من تنخونو نمن نعنا مالتي حزب مريض حيلك رئينده حيلك أنت خبر اللي كمسكر اللي يلقى مريض باركس مسكر كتكون تقين كاسي تفولت أنا جريخة دك إسرائيل سي بق غيرو كوفلت يم أنت كيبلو دجاجيمو كم زجبر كم دخل أريو نحن خلك عهيوتنا خاهم إنها صبوني عملاخ سي بزح جزء زت عمنا سواتنا عملاخ شو أنت هتكوني دتصبيكه مسكر أنا مسكرني أملاخ يسكنبل أنا مسكرني حيلي إنبل مسكرني صدقيه مسكرني برتعيه مسكرني منجستيه مسكر كونو كبهزاب انتاجيروم فليوم شو آمين ندحر دارينا أب زداقم 19 حمشان دحر دارينا فاستر كم ببلناي أبزخونة بدل ويا أبزخونة حاتيات أبزقبر زبلة حاتيات حادة مسكر أبسب أيقوم كله بأف كلتا مسكر ويسلستا مسكر يقوم آمين انتايلو اتخلت تزبل قال انتايلنا مسكر حدا نبينو مسكر أيكلني باركس انتايلو زخونة نجر ندحر الله خوينسي حدا منسي زدور إيه خايلك حدا نبينو مسكر تخوينو بوقع يكونن يزبل الله بهم إيه عندك إسرائيل حنت عمت رحسينا زي جورو كالإيد خاوس يقوله شو مني مسكرهم شو እግዚአብሔር ሲ ደቂ እስራኤል ተኮይንካ ኣያመን ካን ኩል ከሎስ መን ይምስክሮም ዓመታቶም ተንክልተ ዓመት
يردانا الله مش تنكل التعامس منين مسكرين دك إسرائيل እግዚአብሔር ክቆጣ ዓሎም ከሎ ካብ ድሕሪ ኢኻሪና ኢና ተኾንኩም ኣይገበርኩን ዲ ክብል ከሎ እንታይ ገይሩሎ ማለት እዩ ምስክርነት ዝኸውን ኣብ ህይወቶም ሲ ሂቦም ኣሎ ማለት እዩ ኣብ ራእይ 11:3 ድሕሪ ዳሪና ኢኻ ነቶም ክልተ ምስክረይ ውን ኢሉ ደግሚ ድሕሪ ዳሪና ኣብ ዮሐንስ 8:16-18 እንታይ ኢልኻ እዚኣ ፓስተር ከተንብበልና ኢኻ ፅቡቅ ጌርካ ዮሐንስ 8:16-18 ኣነን እቲ ዝለኣኸኒ ኣቦን ኢና እምበር በይነይ ኣይኮንኩን እሞ ኣነን ተፈረድኩኻ ፍርደይ ሓቂ እዩ ምስክር ክልተ ሰብሲ ብሓቂ ምዃኑ ኣብቲ ሕጉኹም ፅሑፍ ኣሎ ኣነ ብናይ ርእሰይ ዝምስክር ዘለኹ ዝለኣኸኒ ኣቦይ እውን ይምስክረለይ ኣሎ ኣሜን በኣርከስ የሱስ ክመፅእ ከሎ ምስክር ነይሩ እዚ ኩሉ ናይ መንግስቲ ናይ ኣምላኽ እዚ ኩሉ መንግስቲ ናይ ኣቦኡ ክሰብኽ ከሎ ብዛዕባ ኣቦኡ ክዛረብ ከሎስ ምስክሩ መን እዩ ነይሩ ክልተ ኣሜን ካብ 2 ዓመት ንላዕሊ ድገበርካ ኣማኒ ይፅበየካ ኣምላኽ ክትምስክር ክርስትና ጥዑም ኩሉ ሻዕ ተመጋቢ ክትኮን ንእሽተይ ኮይንካ ወይ ጥዕምቲ እዚኣ ኩሉ ሰብ ለካ ትኩልስ ወይ ጥዕምቲ ኣምላኽ ከዓ ይጥዕመካ ሽዑ ይጥዕመካ ሙዘይ ጥዑም ትጥዕም ኣብ ሲለ 2 ዓመት ኣኺደ ኣብ ምስኣተኻ ካደ ይበሰለ እንታይ ትኾኑ ክስንኩቶ ደይቅል ንኾንብለካ እንታይ ኣይውዒ ኣይዝሕል ብለካ ሽዑ ንዓይካ ኣባ ጣዕሚ ንብለካ ኣብ ኣፌስ እንታይ ትኾን ኢሉ እንታይ ትኾን ኣጆ እንታይ ኢሉ ኣይውዒ ወይ ከዓ ኣይዝሕል ኣይትኾን እንታይ ከይትኾን ጡፍ ከይብለካ ሲ ኣይውዒ ኣይዝሕል ኣይትኾን ኣሜን ኣጆም ጡፍ ክብለና መደብ ነይሩ ተዝኾን ከምዚ ቃላን እዚ ኣይመካፈለና ነይሩ ዕድል ይድበካ ኣምላኽ ከምዚ ኸኣሲ ኣሎ ኣቦታትና ክምስሉ ከለውስ እንታይ ይገብሩ ነይሮም መምሃሪ ኣይግበርካ መምሃሪኸ መሽ ኩኖት ደቂ እስራኤል ንሕና ካብዚ ተተቢልና ተኣሪምና ንኣምላኽ ኣብ ቅድሚ ኣምላኽ ከም ደለኻ ኮይንካ ይትቐርብኒ ኢኻ ኣብ ቅድሚ ንጉስ ደለኻ ሓሳብ ኣይትዛረብኒ ኢኻ ንኣምላኽ እንታይ ኢልና ክንዛረብ ንውዕል ኣለና ደስ በቃ ሓሰብካ ሓንቲ ነገር ሓንቲ ጉዳይ ተጨንቐካ ዋእታ ኣምላኽ ገለትሉ እንታይዳ ኣብ ቅድሚ ንጉስ ደስ ዝበለካ ይትዛረብኒ ኢኻ በፂሕ እንተኮይንካ ማለት እዩ ንደቂ እስራኤል እንታይ ኢልዎም ካብ 20 ዓመት ንላዕለስ እንታይ ኢልዎ ንውግእ እንታይ ኢልዎ ብቑዕ ካብ 20 ዓመት ደለዉ ሰባስ እንታይ ገበረ ኢሎ ንውግእ እንታይ ገበረለ ኢሎ ቁፀረለ ኢልዎ ምናልባት ኣብታ ቁፅሪ 20 ይበፃሕናን ግና ከንታይ ድብለና ቃል ኣምላኽ ኣብዚ ብቑዓት ምስክርነት ይኹሞ እንታይ ክትገብሩ ምስክር ክትኮኑስ እንታይ ገብረኩም እየ ይድብል ዘሎ ይፅበየኩም እየ ሲቪል ኣይትኾን ኢኻ እንታይ ዝበሃል ኣብ ናይ ዓለም ሲቪል ድበሃል ኣሎ ወታደር ድበሃል ኣሎ ኣብ ደቂ እስራኤል ኣብ ክርስትና ግን ኩላትካ ወታደራት ኢኻ ዕጡቕ ናይ ፅድቂ ኢኻ ማለት እዩ ንፅድቅስ እንታይ ትገብር ትጓናፀፍ ፅድቅስ እንታይ ትገብር ትምንዝዕ ዕርድታትስ እንታይ ትገብር ገሌና ሲቪል ምዃን ኢና ንፈቱ መስክር ገለ ምስክርነት ደቂ እስራኤል እኮ እቲ ድፈልጥዎ ደለዉ ነገር ኣብ ሓንጎሎም እንታይ ገይሮም ቀይሮም እንታይ ምፈልጡ ነይሮም ከባቢኦም ምድረ በዳ ብዛዕባ ምድረ በዳ ክሓስቡ ውዕሉ ብዛዕባ ጃየንት ዝሓስቡ እሱ እንታይ ገይሮም ኩሉ ኣእምሮኦም እንታይ ገይሮ ሒዞም ሽዑ ወታደር ኩኑ ምስ ተባሃሉ ዋ ንዓባ ኢኻ ትብል ሽዑ እንዳመኸም መዓዝሙ ምሽ ተብልዓኒ ነርካ ዓብይኻ ሕጂ ከዓ ንካልኦት ከዓ ተዕብዮም ከዓ ኣለውኻ ማለት እዩ ኣሜን እምበኣርከስ እንታይ ኢሉ እንታይ ኢልና ኣለና እቲ 400 እንታይ ምዃኑ ርኢናዮ ቁፅሪ ክልተን ከማን ርኢና ኣለና ኣብቲያ እንድሕር ዳ ርኢናያ ንክንደይ ዓመት ኢልዋ 2 ዓመት ነታ ሓንቲ ዓመት ሓንቲ መስካሪት ገይሩ 2 ወርሒ ነታ ወርሒ እውን ካልአይቲ መስካሪት ኣላታ ሽዑ ናበይ ኣቢሎን 20 መዓልቲ ኣሜን እቲ 20 ዝብል ደሎ ብዕብራይስጥ ክንሪኦ ከለና እንታይ 20 ምባል መበል 20 ፊደል ኣብ ዕብራይስጥ እንታይ ትበሃል ካፍ ተባሂላ ፅዋዕ ካፍ ማለት
ጉምቦኢድ ቃል በቃላ ትርጉማ እንታይ ጉምቦኢድ ማለት እንታይ ማለት እዩ ትርጉሙ ብስለት ተሓታትነት ሓላፍነት ንሓደ ሰብሲ እዚኣ ኢድካ እንዲያደላ ተይልካ እንታይ ማለት እዩ ተሴርካዮ ባዕልኻ ኢኻ ኣብ ምንታይ ኣላ ኣብ ኢዱ ትዕሪኻ ኢኻ ባዕልኻ ኢኻ ሓላፍነት ትወስድ ናትካ እስኻ ኢኻ ወይ ከዓ ንሓሰብ ኩሉ ኣብ ኢዱ እንዲሞ እንታይ ሞ ትብል በቃ ኩሉ እኮ ኣብ ኢድ እዩ በቲ ጌርካ ይትዕረየ በቲ ገለኻ ኢልካ ትዛረብ ኣብ ኢድ ሓደ ነገር ክትሕዝ ከለኻ እንታይ ማለት እዩ ሪስፖንሲቢሊቲ ሒዝካ ኣለኻ ማለት እንታይ ማለት እዩ ማቹርድ ኮይንካ ኣለኻ ማለት እዩ ንሓደ ነገርሲ ብናትካ ውሳነ ሓደ ነገር ዝኾነ ነገር ክትገብርስ እንታይ ጌርካ ኣለኻ ብቑዕ እኹል ኮይንካ ኣለኻ ማለት እዩ ደቂ እስራኤል 2 ዓመት ምስክርነት መሰርኣዮም 2 ዓመት ኣምላኽ እንታይ ምዃኑ ከም ምሰርኣዮም እንታይ ገይሩ ኣብታ ካልኣይቲ መዓልቲ ኣብታ ካልኣይቲ ዓመት ኣብታ ካልኣይቲ ወርሒ ኣብታ መበል 20 መዓልቲ በቃ እዚኦምሲ ሓይለይ እንታይ ክገብሩለ ይኽእሉ እዮም እዚኦምሲ ሓይለይ ክምስክሩለ ይኽእሉ እዮም እዚኦም እንታይ እዮም ናተይ ብቑዓት እዮም እዚኦም ኢሉ ሰራዊት እዮም እዚኦም ኢሉ ሽዑ እንታይ ግበሩ ኢሎ ናይ ሰራዊት ስራሕ ሂቦ ጠፊኡ ወዲዳ ኣምላኽ ደኣ እንታይ እታ መሬት እታ ድበላስ ከምኣ ከም ደላ ድያ ክፈልጥ ኣይኮነን ከምታ ድበላ ደኣ መፈልጣ እንዲ ኣምላኽ ድበሎ ከም ድኾነሉ ፈልጥ እዩ ኣምላኽ ግን ሪስፖንሲቢሊቲ ህበካ ሽዑ ብቑዕ ኢኻ እሞ ንስኻ እንታይ ግበረለ ይብለካ ኪድ ስራሕ ይብለካ እስከ ከምቲ ድበልኮ ዶ ይረአዩለ ኢሉ ሽዑ ይኸይድ ከይዶም ርኦም ሽዑ ከምኡ ድዮም ገይሮም ካብቶም ኩሎም ከዓ ሪፕሬዘንታቲቭ ከዓ ሰዲዱ ከዓ ሽዑ ሙሴ ከዓ ከምታ ዝበለ ከዓ እግዚኣብሔር ድበሎ ከዓ ልኢኹም ከዓ እንታይ ኢሎም ከም ዝመፁ ምስ ግዜ ከይንኸይድ ክሳይ ከይትኾነና ኩላና ንፈልጦ ኢና መጀመርታ እንታይ ኢሎም እታ ምድሪ ፅብቕቲ እያ ከምቲ ድበላ እዩ ፅብቕቲ እያ ኣይትፍርሑ ከዓ ኢሎም ፍረኻ ሒዝኩም መፁ ኢሎም ፍሬኣ ከዓ እዚ እዩ ፅቡቕ እዩ ንኣምላኽ መጀመርያ መስኪሮም ሽዑ እንታይ ኢሎሞ ኣብኣ ደለዉ ግን ነዋሕቲ ዓበይቲ ኣምላኽ ሓቂኻ እንዲኻ ግን እዚኦም ከዓ ካባኻ ከዓ ይረኣዩ ደይትሪኦ ኣምላኽ ትምልኽ ተለኻ ሽግር እያ እዚኦም ይዓብዩ በቃ ካብቲ ድበሎምሲ መን ዓብዮም እቲ ኩነታቶም ዓብዮም ሽዑ ዋ እዚኦም ዓበይቲ እዮም እታ ምድሪ ከመኣ እያ ግን ከ እቲኦም ከዓ ዓበይቲ እዮም መን ሽዑ ፅቡቕ ዘረባ ተዛሪቡ እዚኦምሲ እንጌራና እዮም ንኽእላ ኢና እንታይ ንግበር ንውሰዳ ጥዑይ ሓደ ጥዑይ ካብቶም እኹላት ተረኺቡ ማለት እዩ ደቂ ንእግዚኣብሔር ዝብት ዘረባ ብጣዕሚ እያ ቆጢዑ ሽዑ ከምኡ ምስ በለ ገዲዶም እንታይ ደኣ እሱ ካባና ዲዳ ሓይሽ እንታይ ንሕና ክሳይ ሽዑ እታ ድበልዋ ወሲዶም እታ ጥዒት እያ ምድሪ ድበልዋ ከምኡ ምስ በለስ ገዲዶም ነታ መሬት ሲ ኣብኣ ደበለ ኩሉሲ ዝኣተወ ዘበለ ኩሉ እንታይ ይኸውን ኢሎ ንደቃ ትበልዕ መሬት ኢሎማ ደይረኣኻ ፍርሒ ከምኡ እዩ ዘዛረበካ ሓቂኻ ምእንታን ክትኮን መሊስካ ኢኻ ሓሶት ትውስኽ ሽዑ ኣብ ቅድሚኦም ከም ምንታይ ነበርና ኢሉ ከም አንበጣ ሓደ ተባዕተ ዘሂሉ ነይሩ ሲ እቲ ፍርሖም ፀቢቆም ተራእዩ ነይሩ ሽዑ ማለት እዩ ሓንሳብ ከምኡ ብለና ነይሩ ፓስተር ኣብቲ ኮንፈረንስ ክሰብኽ ከሎሲ ፍራሕ እንድሕር ዳ ኣሎ ፕሮቮክ ደይምግባሩ ኣብ መንጎ ስቕ ኢኻ ትብሎ እንድሕር ዳ እስኻ ወንጌል ምስባኽ እንድሕር ዳ ተረዲኣት ካላ እስኻ ብዝኾነ ነገር ብድበላ እንድሕር ዳ ኣቢላ ምስኡ ኮንቨርሴሽን ምስኡ ምዝራብ ስክሊ ሻዕ እንታይ ትገብረካ የዳኽመካ ምክንያቱ ናይ እምሮ ሽግር እምበር ናይ ኣምላኽ ኣይኮነን ኣምላኽ ከዓብይ ተልካ ይፈልጥ እዩ ኣምላኽ ዓብ ምዃኑ ኣምላኽ ንደቂ እስራኤል ከምዚ ገይሩ ሓሊፎም ተልካ ይፈልጥ እየ ክብለካ ከምዚ ገይሩ ድማ ንሙታ ተስኡ ተልካ ይፈልጥ እየ እንታይ ደኣ ኮንካ ደይትምስክ ካልእ ደይትፈልጦ ፈልጥ እዩ ኣእምሮ ኣብ ካልእ ድውዕል ኣብ ስርሑ ኣብ ገለ እንዲ ድውዕል ኣእምሮ እንታይ ዝገብር ብካልእ ተሓስዩ ኣእምሮኻ ድዋዓልካ ኢኻ ንስኻ ክትሓቶ ከለኻ ሽዑ ኣይትሕተቱ ንምንታይ ፈሪሕካ ኢልኩም ክትፈርሒ ኢኹም ንምንታይ ከም ድፈርሕ እንድሕር ዳ ነጊርካ ክትፈርሕ ኢኻ ወላስኻ ኣይፈለጥካ እንዲ ሃብለካ በዚኣ ቦታ ክኸይድ ከሎ ሓደ ፈጊኦሞ ምስክር እንዳመስከረ ከሎስ ፈጊኦሞ እዚኣ ዋዕ ብኡ ከም ድፈጉስ ኣይትፈልጥን ኢኻ ነይራ ትነቅሕ ትጅምርካ ንስኻ እንታይ ትብል ኣለኻ ሽዑ
እንታይ ኢሎም ደቂ እስራኤል ሲ ምስ ኣበሉስ ምስ ዓበዩ ምስ ፈለጡ ሲ እንታይ ኢሎም ኩሉ ካብቲ ታሪክ ምስ ተማሃሩ ሲ ውግእ ናብ ውግእ ከይድ ሲ እንታይ ይገብሩ ነዮም ነይሮም ፈራሕ ኣይሰልፉን እዮም ነይሮም ንፈልጦ ኢና ኩላና ከም ንፈልጦ እንታይ ንዱ ፈራሕ እንተለኻ ሲ ገዛኻ ተመለስ ብሉ ነይሩ ልብ ነይቶም ኩሎም ሰራዊት ሲ ከም ልብኻ ምእንታን ከይትገብር ማለት እዩ እንታይ ማለት እዩ ንሓውኻ ፈራሕ እሞ ኣይትጨቕጭቆ ኣብ ገለ ፈራሕቲ ኮይና ኣብ ገሊእኻ እንታይ ሓቢ እታ ንኣምላኽ ንዓኻ ሚሽን ሂብካ ደሎ ባዕልኻ ግበራ እንድሕር ዳ ትስሕቦ ኣለኻ ተውፅኦ ኣለኻ እትኮይንካ ካብ ኮምፎርት ዞን እንታይ ትገብሮ ኣለኻ ተኣልየ ኣለኻ ልዙን ክትገብሮ ትኽእል ኢኻ ኣምላኽ ግን ብኦም ገይሩ ከምቲ ብቐዳማይ ይስብኸና ዝነበረ ኩላቶም ክሃድሙ ከለዉ ሽዑ ኣነ ክቐብር ዝበለ እቲ ተሓቢኡ ዝነበረ ግዜ ኣለዎ ሓውኻ ኩሉ ሻዕ እንታይ ኣሎ ግዜ ኣለዎ ሓንሶኮ ተጥፎ ኢኻ ቸርች ካብ ቸርች ፆም ነይሩ ትማንሽ ተዳ ገለ ይጠፍእ ቡ ገይሩ ኩሉስ ብሜላ ኣሜን ወላ ኣብ ጸሎት ክንርኢ ኸል ኩላና መቸም ናይ ከም ዝበልናስ እግዚኣብሔርስ እንታይ እዩ ጎይታ ሰራዊት ሓቀ ሰራዊት ኣኽቲቱ ከዓ ናብ መን ይኸይድ ናውግእ ኣብ ውግእ ኸ እንታይ ይገብር ይዕወት ምስ ኣምላኽሲ ምስ ናይ ሰራዊት ምስ ናይ ሚሊታር ደሎ ነገርስ ብዙሕ ነገር ምትእስሳር ኣሎ ዋላ ንሕና ማለት እዩ ኩላ መቸም መብዛሕትና እንዴ ንፈልጥ ንኾንና ናይ ሚሊታርስ ርኢና ኢና ከመይ ከም ምዃነ ሓንቲ ክትዕለም ከለኻ ሲ ብግሩፕ ኢኻ ትዕለም እምበር ናይ ውልቅኻ ተዓሊሙ ኣይኮነ የለን ሰልፊ ክትዕለም ከለኻ ሲ እንቶም ዘይንፈልጥ ከመይ ብዙሓት መፁ እሞ تعليم مالس بزحت تمتصمو تعليم كاس حدا حساب نختحسب مالتي حنت قال مسمع خاص كلات كاسي بحنساب حنتي نجر كترقص كلها مالتي تردينا الله او كل سبدين تايزبال كل سبدين نفع ديقبول الله تي انفايرمنت بزح نجر الله حنت عين التعليم نتعلم كاس دياتو نجر كالله حدا خفتي ابسلف ندحر دارينا حدا مونغو ندحر داوتي كلها تحيل صبور يتسرح أيسر يعني بعل سؤال حنكو بحنسابينا نير انت يقبر نيرو حدا زعلم الناس نبره كل شع سبكر إن خلوا بدقة مزيم زيم يا نبال جيجا دبال دين دري زيم بقى نفعت قال هم ناخذ مزيم كنزي هدقس بقى فلوت بقى نفعت قال انت يقبر نيرو سوري بغامين نسعر نيرنا انت يقبر نيرو اتم زي كلو يترفون فوز دير بقى كلها تأتو انت عين التعليم يدب نوعهم كان تيدقورو مورال ما يبلوني يتقوم لهم سخاني ما يق مصخ لهم ما يتقرب الله هاي سخا اقصى يتقبر بان قلطيف كاتحز له تحيلسي كلنا نحداس تطع دي تقم دبالس دي بالله تحيلي نريش هيكلني وبقى ما يقرب لك شعو تتعلم ما يكون كخسيد مثلك وايز كريستوس مزحتهم كتم دلدلات قال دبال يوم كامريشهم دي كلهم مغنياتو يحزمي تعلم كاخستي كوين اسمعك تايز بال كوين يسمع مارشين طرح كوين يسمعك دي تفلط كنك تسحقهم قال مش شعو يغير تعليم يغير نامنتاي كم مارشين نامنتاي غو مديات متصشع مسمن كتدي مستون تسحقهم نركا شعو من كركبهم شنو شعوت سحقهم تنيركا شعقا سحقا مرش بين عني مرش كتر تدي تخن كديبي خاتبا شعاب حدا بوتا حما كوين استرايك حوخا شعاب حدا بوتا انتي برتو يصورك شعو يسكمل كانت كنجر شعو انتي زباله بلكا اليوم بز اجا بز تحلف يقول لك شعو طقم زي ولو كريستيان يلا كله ابوتو انتي برتعي شعو بقى غزيم مصالو صخاتي تكون شعو كافتهم دحبو أساخوي سلف بتاع نيشين دي هاني رك رب ناس قال هاي نورن سلف نفع قال خافتها بصراحة يترفوني أفتي ترف أتقدم يوص بصراحة تاخد قرر الناس قريص كده يتخلط كم زير كايدو قرط إلهم يري خاشع أفتي سخاتر إيه ما أفتقى كومي كرس الناس نتاين دا قبر كأخطقي إن داتا مالا لا خيد خيد باركس دفرحت له أو جزات صنحيه يصنحي له
ካብቲ ምርኮ ዘበልካ እንታይ ግበሮ ምቐሎ ድሓር ከንታ ክገብረካ ይሱኻ ክመቕለካ እዩ ኣሜን ንእምሮ ሽግር እምበር እቲ ብርቱዕ ኣምላኽ ትብሎ ደለኻ ኣምላኽ እውን ኣብኡ ብርቱዕ ኣብ ገለ እዋን ክትዝከሮ እያ ግን ሰብ ብብዙሕ ነገር እዩ ዝተሓዝ ብብዙሕ መከራ ብብዙሕ ገለ ግዜ ዘይርከበሉ ክኾን ክእል እንዳደለየ ከሎ የብል ወላ ብፀሎት ብሓንሳብ ክትፀልይ ከለካ ሓደ ይወፃካ እቶ ክትብል ኣይዓቱኒ እቲ ድፅሊ ደሎ ስኢሉ ይኽድ በቃ ይፀሊ ስኢልካ ፀሊ ሓንሳብ ሞ ደው ብል ካብቲ መራሒ ጋንታና ተምሃር ግድፍ ኣቢልካ ኢኻ ትኸይድ ባዕሉ የርክበካ እዩ ባዕሉ እዩ ድኣቱ እቶ ሓንሳብ ሞ ክነቋፅዕ በቲ መንፈስ ቅዱስ እንዳበለ ከሎ ሽዑ ትወፅእ ሽዑ ንዑ ትሰምዖ ኩላትካ ሽዑ ምስ ትወፅእ እንታይ ትገብር ትወፅእ ወፂኻ ኮፍ ትብል ኣይኣቱን እዩ ንሱ ከመይ ገይሮም ክኣቱ እቶ ኢልካ ሓሳብ ምንታይ ትሓዝ ኣብቲ ዝወዓሎ ሕጂ እቶ ኢለኮ እታ እቲ ገዛ ዓፅዮ ደ ይድብል ምክንያቱ ካልእ ነገር ይክሓስብ ድብዕል ዘሎ ኣብቲ ገዝኡ ካልእ ነገር ይክሓስብ ድብዕል ዘሎ ንሓወኻ ክትርድኦ ዝፅቡቅ እዩ ስኢልካ እንድሕዳእ ፀሊኻ ስኢልካ እንድሕዳእ ኸይድካ ስኢልካ እንድሕዳእ ቀፂልካ ግን እንታይ እንዳገበረ እንዳኣተወ እቲ ጉባኤ እንዳመልአ እስኻ ክትብል ተውዒልካ ኸ ነይስኻ ኢኻ ትኾን እቲ ድኽእል ስታይ ይግበር ስኢሉ ይኽድ እንዳፍለጥካ ሓወይ ትኽእል ኢኻ ኣይክእል ኣብዚኣ ፅንሕ ኮፈል ከም ፃልካ ያነ ሎማ ዓንቲ ትቕልቦ እሱኻ ፅባሕ እንታይ ገብረካ ይቕልበካ ፀሊኻ ዲኻ ትኽእል ከድካ ኣምፃሉ ምርኩዕ ሒዝካ ምፃእ ኣካፍሎ ሽዑ በሊዕ ካባኻ ዝገጅፍ ክኾን ክደክም ከለኻ ዋዕቲ ኣምላኽና ኮ ድሓን እዩ ድብለካ ምሽ ከምዚ ትብል ነርካ ክብለካ ይሽዕ ብርቱዕ ዶ ትብላይ ነበርካ ንብለካ እንታይ ስለ ትገብር ነበርካ ስለ ትብልዖ ነበርካ ማለት ስለ ተካፍሎ ስለ ዝነበርካ ማለት ኣምላኸይ ብርቱዕ እዩ እንካብላዕ ምርኩኡ ዝጥዑም እዩ ስለ ትብሎ ነበርካ ክደኽመካ ከሎ ሽዑ እንታይ ይብለካ ካብቲ እንዳሃብካ ንከሎ ኣብዚኣ ብለካ ሽዑ እንካብላዕ ተን ዘቐበልካ ንከሎንካ ስተ ብለካ ሽዑ ኣሜን እምበኣርከስ ኩላትናሲ ሓላፍነት ክንወስድ ፅቡቅ እዩ ብኣሕዋትካ ሓላፍነት ክትወስድ بمحبرك حلافنت كتوسد بس درابيتك حلافنت كتوسد صبوغي آمين إذا عنتو يرينينا مباركس انتايلو عنتو ينتايلنا 400 عامت أم انتاي جيرو عب قبسي كل عامت عبسينا شعوخا هندي توسيقو من كل تورحي بدحريخا عيسرا معلتي شعو كيدو يلوان كيدو تا مري زهاوكم أنس كم دخانا رأيوا كتريوا سنتاي كبرو كيدو يلوان شو كندي معلتي تقاعزو 4 دك إسرائيل سي مكاني 4 معلتي أنيرا كان يلوم كان أنك أتوسي 4 معلتي ترح أنيرا 4 معلتي كل سبب التناي لو من حاول خافتن 4 معلتون دحر دا قوم تقولوا لها 4 خا مزاين ناتك أتفتلن لن تيك أزيس قلت له تصنع قناتك خمسة سقطة شو تمام قصتي تخونه أي تسرحنا أنت يلو 4 معلتي 4 كلش عني أنت فتنة تفتنا الله بقع مسخون كاسي بقعتك ترئي الله حسب فتنة زنا 4 مسحلف كشو أنت هتخون ديت تحزي هتخون زجيرو إذا سريحي زابيلي خطبة دك إسرائيل نبز 4 معلت سلز ترفو أنت كوين أنت 4 معلتنا من تي تغيرا 4 عمد تغيرا نحنت عمد سنتيلو نحنت معلتي بحنت عمد تكيوا كندي كوينا 4 عمد وبأزيان دا جناي تردون مالتي نخطف جناي تردون مال زيان دا أنتي بزعبايك مسكور إمايل جناسي أملاك كفو إده كل الجميرة سومت أتي مستي أملاك كفو يخلص أن حنا نعنا شو استخاخ نعكوكم دولك كعيسر عمد نلعلي بقعدو خنك كعيسر عمد نلعل زبلك خلها أنتي جوار تتزقع شو خينا حدش جنريشن أمسي شو بعلمن المتين شو كيدك حدش جنريشن بعلمن بعل داويت صوريات برتعات أملاك ندحر دا يقلقلني أنا الصراحة لنا أنا خمزي الله إن بيزنس عندي خمزي عند حلتوينك الله هلا يمتسي هذا الصن حبلك يمتس شو حاو ديجانو زتوكو خا جنريشن يمتس
እታ መንግስቲ በአኻ በዘይ በአኻ ትኹን ወላ በአኻ እንታ ክትገብር ክትቅፅል እያ ኣምላኽስ በቃ ክፉ ይድህብ በቃ ደቃ ትበልዕ መሬት ያሂብካና ኢልካስ ከምኡ ኢሉ ኣይፅዋዕኒ ከምኡ ኢሉ ኣይነብርኒ ሽሙ ደፀንውዑ ጀነሬሽን ኣምፅእ ተዋጋእቲ ዘይናቶም ዝምንጥሉ ጀነሬሽን ኣምፅእ ፈራሕ ከም ባህሪ ዝፀርኡ ጀነሬሽን ኣምፅእ ከም ባህልሲ ፈራሕ ድፀርኡ ፈራሕ ደበልካስ ከበዚኣ ድብሉ ጀነሬሽን ኣምፅእ ሸ በዚም ጀነሬሽን ገይሩ ካ እንታይ ይገብር ኣህዛብ ካ ሽዑኻ ይገዝእ ካ ሽዑኻ ባር ከስሎ መስራሕ ተለካ ስራሕኻ ክሰርሕ ካ ብርግጽ ኣምላኽ ካ ስርሑ ካ እንታይ ክገብር ክሰርሕ ደው ድብል ኣምላኽ ይብልና ከምዚ ጨንቀካስ ኢድ ሰብ እንታይ ትገብረካን ያይሉ ኣይ ተገልግለካን ያይሉ ኣሜን ኣሜን ዶ ከምኡ ካብ ኮነስ ምስ ኣምላኽ ክሕብር ኢልካ ተተመንጎስካስ እንታይ ይመስለና 40 መዓልቲ ተን 40 መዓልቲ ሕልፍ ኢልካሲ በዓል ካሌብ ከም በዓል ኢያሱ እንጌራና ይገለት ብለካ እንጌራኻ ኣኾኑኻ ክሳብ ሕጂ ታ መሬት ታ ምድሪ እንታይ ናይ መን ያይለዋ ሽዑ ኮለል ክትብሉ ኢኹም ምዚኦም ሒዘ ዝኾነ ክሰርሕ ይክእልኒ ኢሉ 40 ዓመት ኮለል ከብሉ እንታይ ኢሎም ሽዑ ኩላቶም ሳው ክተርፉ እዮም ኢሎም ካብ 20 ዓመት ንላዕሊ ዘበሉ ኩሎም ቶም ጉረምረምቲ ሳው እንተኽገብሩ እዮም ሓንሳብ ተጉረምሪምካ ተበዚሕኻ መጓራርምቲ እንድሕር ዳ ረኺብካ ፅቡቕ ደለኻ ይድመስለካ ብዛሕ ኣይትብዛሕ ገለ ኣምላኽ ደዋ ይተብሎን እያ ሓንሳብ በቃ ሓቢርካ ቦኣ ስቑኢሉ ተበልካ ስቑኢሉ ኣይኮነን ኣምላኽ 40 ዓመት ውስኽልካ ስቑኢሉ ደሎ በብሓደ ካብ 20 ዓመት ንላዕሊ እታ 20 ኢልና ዓንቶ ይምሽ በፂሕ ዘበለ ኩሉ ነዚ ቃል ዝሰምዕ ዘጉረምረም ዘበለ ኩሉ ስጋብ ድውድ 40 ዓመት እንታይ ገይሩ ዓቕል ሓንሳ ጉዳይ ከምሳ ኣምላኽ ካዚ ማጎት ኣምላኽ ኳ ብጣዕሚ ዓቕል ደሎ ክሳብ ተጉረምሩም በቃ ጉዳይ ክሰልጠካስ ጉር ዓቕል 1000 ዓመት ተፀበየካ ኣጉረምረም ኮይንካ ትሞት ማለት ዓቕል ኣምላኽ እዚ ቀንዓካ እንድሕር ደሊኻ ብምጉረምራም ኣይኮን مقرم تاي فوتني قال بروجرام اي متسني على فلت تاي مو خنزغيرنا تصلينا ابيلنا قالخساي عيبلنا قالوت موصو حدشت موصو مريت نقانقو زمرت موصو مريت زغنطول سبخت موصو حاو زورد صليت موصو منغست خازيا تكال ايكونت منغستي املاحكو منغستي تكال سراحتنياتات اندحر اديمو انت يغبر تعصو منغستغا كاب كال هاجر باك اب مص كاب لعلي تتخايلون كاب لعلي امين زي تحلل منغستي امين نحنا ناي منغست سراحتنياتاتينا ناي منغست انتينا نحنا سراويت اذا منغست زي اسيلو ازماراي اذا منغست زي سعاريتا يس يقولون زحيلوا مرحوموتن سيقولون زحازت نمنغست سيطان زناوتت نمنغست سيطان زناوتت يس صندوق علامايو صندوق علامايو صندوق علاماي صندوق علاماي العزبلة زرعيلة زي منقسطة سعر دي بالله تصريفات قيد منقسطة يكونت وكيلون دحر دادي تعايا وغينو وكيلي دغير بقلون عمر 4 معلت ده 4 عامت كل لابلو شعو قنا وما افتمع كلهم قن طعيات نيرهم شو حكي ده من كلته كاليبن شعو كاليب كندي نيرو ود كندي نيرو 4 عامت شعو ابلو بغنير انتي نيرو طعيه بقى نخلينا زي مغبنا نديو نورسا يلو نخلاينا نورسا ديكولو كن زسانا خلو كن نيرو انتي سون كودو نيرو 4 عامت مسو انتي غيرو كولل يبحالهم نيرو سكنبل
ኮለል ኣይበለን ምሶም ኮለል ይደባሃሎም ነይሩ ክሳብ ድውዱ ክንደይ ተሪፉ ምና ሕጂ ኻ ክንደስኪ ኩላ ተወዲያ እሱ ጥራሕ ተሪፉ ሽዑ ክንደይ ኮይኑ ወዲ 80 ዓመት ወዲ 80 ዓመት ምስ ኮነሲ እንታይ ኢሉ ኸይዱ ደቁ ዲሉ ኢኹ የስ ሓይለይ ከም ቀደመይ እሞ ትዝክር ዶ ኢልዋ እቲ እግዚአብሔር አምላክ ምስ ሙሴ ኮይኑ ድነበርና እዚኣ ምድርስ እንታይ ክገብረካ ኢሉ ክህበካ ኢልን ነይሩ ሞሕጅስ እዞም ደቀ ይኽዱ ለዲሉ ኮለል ደይበለ ዳረገ ሓይለይ ከም ሽዑ የደለኹም እንታይ ኢሉ ኣምውፃ ኣምእታ ኣውግእስ እንታይ ኢሉ ኢሉ ከም ቀደመ የደለኹ ኢሉ ባዕሉ ኸ ኸይዱ ኸ ተቐቢልዋ ወይ ኮለል መባህል ክትኮን ኢኻ ወይ ከዓ ኮለል ባህላይ ክትኮን ኢኻ ማለት እዩ ኮለል መባህል ያግንጠንቲ ማለት ኣብ መሬት ከማን ሽምካ ተትርፍ ያ ድዕሽሞም ብዙሕ ኣይንዝክሮም ኒናቶም ካልኦት ወላ ኣብ መሬት ክትጥዕመካ ተኮይኑስ ከምኡ እዩ ድጥዕመካ ርስቲ ትገድፈሎም ደቅኻ ካብ ሽዑዕ ትሒዛ ኬብሮንስ ካብ ሽዑ ሕጅስ ናይ መን ኢልዋ ናቱ ይሂ ኣሚኑ መግቢያ ኢልዋ መግብኡ ኮይና ኣሜን እምበር 40 መዓልቲ እንታይ ኢልናዮ 40 ናይ ፈተነ ሰዓታት ወይ ፈተነ ቁፅሪ ኣብ ማቴዎስ 4 ካብ 1 ክሳብ 2 እንድሕር ዳሪና ኢየሱስ ንክንደይ መዓልቲ ፀይሙ ኢልና 40 መዓልትን 40 ለይትን ሽዑ እንታይ ገይሩ ፈተነ ኣብ ዘጻእ 34 28 ከ ሙሴ ኸ እንገራ ኸይበልዕና 40 መዓልቲ ሓሊፎም ክልቲኦም ስጋብ ሕጂ ሙሴ ከምዚ ተገበረ ንብል ውዕልና ኣብ ሙሴ ኣብዚኣተ ዘይሓልፍ ነይሩ ኣይምሰማዕና ሓደ ነቢ ተሲኡ ሰብኣ ክስታይ ኮይኑ ንበልና ሽዑ ኣምላኽ ንህዝቡ ከይውፀስቕ ንበለ ኢልና ዶ ንሓስብ ገለ ድባሃለ መፅእ ሽዑ ሙሴ ግን ስለ ዝሓለፋ ክሳብ ሕጂ ሕጊ ናይ ሙሴ ይበሃል ኣሎ ብሙሴ ተዋህቦ ሕጊ ይበዎ ፅላት ይበዎ ሽዑ ንጀነሬሽን ዘስተኻኽል ፅላት ንጀነሬሽን ስርዓት ዘትሕዝ ፅላት ተዋሂቡ ሽዑ ንጀነሬሽን መንገዲ ኣምላኽ ዘፍልጥ ፅላት እንታይ ስለ ትገበረ የስ ፈተና ስለ ዝሓለፈ ጾሙ ኮን ባዕሉ ኮ ፈተና እዩ 40 መዓልቲ 40 ለይቲ ስኡልካ ጾሙ ካልኦት መዓልቲ ስቕ ትብል ሳልሰይቲ መዓልቲ ስቕ ትብል ዋ ፅባሕ ስመፃን እዩ ናይ ግድን ሳልሰይ 4 5 40 ንባዕሉ ፈተና እዩ መፀበይ ደይብሉ ካብል እዚኣ እዛ መግቢ ሞዚኣ መለሰካ እተይልካ ክትፅበየ ኢኻኩ 40 መዓልትን ለይትን ስቕ ኣብቲ ስቕሲ ተፀቢዎ ብጣዕሚ እዩ ድገርመካ ሽዑ መፂ ገፁ ስጋብ ዝልወጥካ እንታይ ገይሮ በፂሕዎ ኣምላኽ ክበፅሓካ ከሎ ትርኢትካ ኢኻ ትልወጥ እንታይ ዳ ጥዒሙ ወድኣ ትባል ኣይበልዓኻን ከቕንያ ፀቢቑ ኢኻ ትባል ሽዑ ኣምላኽ ክበፅሓካ ከሎ ትርኢትካ ኢኻ ትልወጥ ታሪኽካ እዩ ዝልወጥ ደቂ እስራኤል ክርእይዎስ እንታይ ገብሮ ነይሮም ይሓፍሮ ነይሮም እቶም ክበልዑ ዝቐነ ኢና ንብል ዘለና ባይዞይ ተፅቡቕ ክበልዑ ገለ ገብሩ በዓል ገብሩ ድላዮም ይሰርሑ ሓንሳብ ብዕራይ ይሰርሑ ሓንሳብ ስኻ ኢኻ ኣምላኽ ናብሉ ድላይ ክገብሩ ዶዓሉ ብናቶም ዓለምሲ ኣብ ፅቡቕ ዝቐነዩሲ እቲ ክበልዕ ዘይቀነየስ ኣብ ቅድሚኡ እንታይ ኮይኖም ተራእዮም ከፍ እዮም ኣምላኽ ካብ ውሽጥኻ እዩ ዝቕይረካ ውሽጥኻ ጸጥ ምስ በለ ኣብ ጥሜት እንድሕር ዳርኢና ኣብ ጾም ጸሎት እንታይ ድኾን ስጋ በቃ ገለ መለ ገለ ክትሓስብ ድቐናኻ እንድሕር ዳርኢንካ ክትጾም ክትጽሊ ከለኻ እንታይ ትኾን ጸጥ ኤነርጂኻ በይሞ ስጋ እንታይ ይኾን ክመወት ከሎ ኣምላኽካ እንታይ ይገብር ይትስእ ሓልዮ ስጋ ክመወት ከሎ ኣምላኽካ እንታይ ይገብር ኣሜን ተመሳሳሊ ብዛዕባ ኣእምሮ ስለ ንዛረብ ዘለና ተመሳሳሊ ነገር ኣብ እንታይ ንርኢ ኣብርሃም ሓደ ዓይነት ተስፋ ንደቂ እስራኤል ተዋሂቦም ሓደ ዓይነት ኣምላኽ ተስፋ ሂብዎም ኣእምሮኦም ግን ነንበይኒ ነይሩ እቲኦም ኣብ ምንታይ ነይሮ ኣብ ባርነት ኣብርሃም ባርያ ኮይኑ ፈልጥ ድዩ ናይ ባርነት ሜንታሊቲ ነይርዎ ዶ እቲ ዝተዋሃቦም ተስፋሲ ማዕረኽ እንደይ ኣእምሮኻስ ካብቲ ተስፋኻ ከም ዘብለካ ክንርኢና እንድሕር ዳርኢናዮ
حد عين التسبع أنتوا هيوم كان عن كورس كم دلله هزب خوزح كم دلله نجر توا المنيري أزف فترة عسران سلستان كل التن حد أرينا سارا من تيا عارف أيلوا أب كريات 4 نسخة من تاي أب كيبرون أب مدرخ من تاي كنعان سارا سابيا مويتا أب تدك إسرائيل رئيهم سوو أبزد الله هزبي أبزد الله هزبي شاف أمرهم أبزد الله هزبي زلك كفاي كونن نحنا بعينتم عينتنا بعينتم كمان بتاع نيرنا زبولوسي أو أنت يكوناتو سبيت عارفات تمريتتي بلو يقرأتها كا كستينا موتنا كنوسدينا ديلو ولا أنت يجيرو شو أبزي مر أمنك أدم كستايكو أبزي مريت كان تيتقبرني أي كالي خاتم متشو موت كان دحرد أبزي مريت كان دحرد كبير كاس كالي شو أنت يلو مريتك كوي كونن نديلو فلت الله مريتكم تابعوا مالتي ما نعت أملاك كورسا كاي لوس لزولا مالتي شو أنت يلو موتك كقبر استيجور له أفكر له أملاك كان تيجور يلو شو موجز هوا إيه أنت يسلزو خنا بأمبروس لزي كده نزيم ده موت ولا ينخا أو سونكو دك إسرائيل كو دك أبراهيم أو كم كم من تاني يرو مالتي كم بتاين يرو مالتي أفتن دانو قعدت كيدي خم زول الله ندحر دارينا ببرايس كم رأخلنا كيرات زبالسي قال بقال ترجمان تها كتمايا تا 4 بالكا 4 يا مالت حجنتي نولالنا مالتي كيرات 4 نولكلنا كتما 4 إنا نولدلنا 4 نجستا زقوموا و 4 سبا زقوموا كتما يكونتن كمنا 4 اسمرا قال التاريخ إن شاء الله حدي من تايم 4 لما يفلني جن حدا بحدا أخنتي أب إياسو 14 تيلو قدم سم كيرونسي انت نيراي لو قدم سم كيرون انت نيراي لو كيرات 4 نبره 4 لو اتي ام اكل عناقوانس زعابيز نبره سب اي ايو جدده كابتم نوقعتنا دللوس تزنوقع اتزعابي بحيل زعابي كل شيء قال أملاك زعابي يقول كله political power زعابي كم زين حجاي كنا نكسنت سايك جورو لكمي شجور تحت إيه واقع نسائل كي يكون كان نقصت خون كدم كتواقع لك برتع تكون لك جيجنا تكون لك تجيجنا زخونة كابتم دك إيه أنا أزبالس زعابي سواي أفتنا ريتي أمويته أنت يجي رشوا مسفقة دلوا أنت يلو أنت يلو شو بقى فقيدهم لكو بقى سخر أمويلهم مسفقة دلوس بقى يقني اللي دو أبيلهم كل زول أملاخ نيرو مريت دلي مريت أملاخ زهاو تسمع مريت نيرو شو أنت يلو بقى أنت حد أخم أخوينكم صف بدلي نمن تزاروا ليلو ها نيعي فرنسي كستايقور له أنت يدلي ها مقابر كجز أتاتدلي كوي كنا حنسا كنا تاتكاز ديمان دزجبرة كان جراي كون كنتل كنا تاتودلون تاي موت قبرندي أنت يخجز دلله مقابر حكينا وكمان أنت مقابر كمان يتخل كل النيرو أنت يجني لسه كجز أس أنت يجبر لي كنا تاتزل دلله أنت يجبر موت كقبر السقاط دلله أملاك يدبلن نخجبر ولا الله أبتتافست جزيناتو مالتي أنت يجيرو شعو مريت جزية بغندي ها أبزا فترة 23 كسب 16 دلو كاب عفرون كا التمريت بغندي جزء قبلنا ب400 سكال ها برور 400 كاج إلى ده حجي واجا خن عن عنتو ينتهلنا دك إسرائيل كخفلو زنبرهم جزي خندي نيرو 400 هكذا أبراهام كخندي كفيلو نكان أنكركب 400 سكال مقابر دي جزيجن أيقونة تسفاني روي يس انتي جزيو أبزا فترة 10 شوعات تخنرا خلنا أم انتي جزيو واتابوتا أب مكبيلا زبال زنبرت جرات يجزي جرات ها عفرون أفتا جرات كانتي نيراتا ها بعت نيراتا
ኣብቲ ዶባታኻ እንታይ ነይሩ የእዋም ነይሩ መቸም ከናን ኦም ከምዚ ክስታይ ገለ ፍሩታታት እዋሚ ፍረትብ መሬት ይገዝእ ክትቀብር ዶ መሬት ትገዝእኻ ትገዝእ ዲያ ክሌሚ ርስቲ ንደቅ ብሞት ገይሩስ እንታይ ብሞት ናይ ሳራ ገይሩስ ርስቲ እዩ ዝገዝእ ደሎ ኣብኡ ክሓርሱ ወዚ ሞተካ ዳሞ እንታይ ከድልያ እዩ ዳሞ ማሕረስ ናይ ማሕረስ ቦታ እንድሕር ተዋሃብ ኣለኻ ኮይንካሲ ናይ ማሕረስ ቦታ እንድሕር ዳ ክሌም ጌርካ ብናይ ቀደም እንታይ ኢኻ ስኻ ወዲ ዓዲ ኢኻ ማለት እዩ ኣሜን ማሕረስ ቦታ እዩ ኣዚዙ ማሕረስ ቦታኻ እንታይ ገይሩ ገዚኡ ኣብቲ ማሕረስ ቦታ ሽዑ ንእግሩ መንገዱ ያ ኣብቲ ማሕረስ ቦታስ ሓንቲ እንታይ ናላ በዓልቲ እታ በዓልቲ ኸ እንታይ እያ ማቅጴላ ተባሂላ ትፅዋዕ እንታይ ማለት እዩ ድርብ በዓልቲ ወይ ከዓ በዓልቲ ኣብ ውሽጢ በዓልቲ ሲ ንሳራ ሰበይቱስ ኣብ ሓንቲ በዓልቲ እንድያ ተኣኽላ ምሽ ንሱ ግን እንታይ ገዝኡ ኣብቲ በዓልቲ ምስ ኣተኻስ ዘይተፈለጠ በዓልቲ ኣለዎ ማለት እዩ ናብ ካልእ ድወስደካ ማለት እዩ እንታይ ድገብር ኣሎ ብሞት ኣቢሉስ ናብ ምንታይ ይኸይድ ኣሎ ናብ ርስቲ ክልተ ካብ ሞት ናብ ምንታይ ርስቲ ይርዳእና ኣሎ ምሽ እምበኣር ከታ ቦታ እንታይ ትበሃል ማቅጴላ ትበሃል ትርጉማ ምብዛሕ እምበኣር እንታይ ዝገብር ነይሩ የባዝሒ ነይሩ ማለት እዩ ኣሜን ኣብ ካልኣይ ቆሮንጦስ ከም ንሪኦ ሕጂ እንታይ ኢሉ ከም ትኩላና ነብሎ ሰይጣን ኣእምሮኻ ኣታክ ከም ድገብሮ ብኣእምሮኻ ኸ እንታይ ከም ትገብር ፌል ከም ትገብር ነገረና ምስ ግዜና ንከይድ እምበኣርከስ ኣእምሮ እንድሕር ዳ ክንዲዚ ነገር ዳ ደምፅእ እንድሕር ዳ ኮይኑ ኣብ ምንታይ ኢንቨስት ትገብርስ ክትፈልጥ ክትክእል ኣለካ ኣእምሮ እንድሕር ዳ ክብደ ብለካ ኣእምሮ እንድሕር ዳ ዘውድቐካ እንድሕር ዳ ኮይኑ እንታይ ክትገብር ኣለካ ብዛዕባ እንታይ ኣእምሮና ንጠንቀቐሉ ክትብል ከለኻ ኣእምሮኻ እንታይ ክትገብር እንታይ ከም ምኾነ ክትፈልጥ ክትክእል ኣለካ ብዙሕ መፅናዕቲ ብዛዕባ ኣእምሮ ተኻይዱ እንድዩ ገለ ምዝ ስብከትና ዝኸይድ ምዝ ሎማዓንቲ ትምህርትና ዝኸይድ ግን ገለ ክንርኢ ሓደ ብዛዕባ ተመራመርቲ ዝተማረመሮ ማለት እዩ ብዛዕባ ኣእምሮ ማለት እዩ ሓደ ብዛዕባ መሰረታዊ ርእዮታት ኣብ ድቃስን ዝኽርን ዝብል እዚ ምናልባት ስእሊ ክስእልዎ ትኽእሉ ኢኹም ክተንብቦ ትደልዩ ዲቴይል ኣብ 2013 ኣብ 2006 ኣብ 2009 ብዛዕባ ምርምር ድወፀ ማለት እዩ ካልኣይ ድማ ብዛዕባ ፍሉይ መፅናዕቲ ኣብ ድቃስ ሓንጎልን ኣብ 2013 ኣብ 2017 ኣብ 2025 ዝተኻየደ መፅናዕቲ ማለት እዩ ሳልሳይ መፅናዕቲ ድማ ብዛዕባ ተወሳኺ ክልተ ዝበልናየን ማለት እዩ ደጋፊ መፅናዕትታት ብሳይንቲስት ዝተፀንዐ ማለት እዩ ኣብ 2007 ኣብ 2010 ኣጠቓላ ኣቢልና ሕፅር ዝበለ ኣብቲ መፅናዕቲ እንታይ ኢሎም ሓሲቦም እንታይ ኢሎም ወዲኦም እዚ REM ዝበሃል ወይ ከዓ ድቃስ ብቁልጡፍ ምንቅስቓስ ዓይኒ ዝበሃል ብዛዕባ ኣእምሮና ማለት እዩ ኣብዚ ግዜ እዚ እንታይ እዩ ኣእምሮና ሲ ስምዒት ምስ ተመክሮታት እንታይ ዝገብረሉ ዘወሃህደሉ ግዜ እዩ ተኻልኣይ ከዓ ዝኽርን ፈጠራን እንታይ ዝግበረሉ ዝስራሓሉ ግዜ እዩ ሳልሳይ ከ ሕልሚ ዝስራሓሉ ንኣብነት እንታይ ኢና ንብል ዘለና ስምዒት ምስ ተመክሮ ክንብል ከለና ሓደ ነገር ኣብ ሪያሊቲ ኣብ ቀትሪ ድፈራሕካ ዘበለ ምሸት እንታይ ትገብሮ ምሕምባስ እንድሕር ዳ ዘፍራሕካ ኮይኑ ምሸት እንታይ ክትገብር ትሓድር ክትጠልዕል ከለኻ ሲ ትሓድር ትፈርሕ ሽዑ ይርዳእና ኣሎ ምሽ ንሓረስታይ እንድሕር ዳ ኮይንካ ኩሉ ሻዕ ብዛዕባ ሸቐጥካ እንድሕር ዳ ሓስብ ኮይንካ ለይቲ እንታይ ትሓልም ኮሚደረ ክትሓስር ከላ ድሓሰብካ ኢኻ ትሓድር ንኣምላኽ ሲ በቃ ድላይካ ክትገብር እንዳባዓልካስ ምሸት መፂኻ ተዛረብን ብምንታይ እስኻ ትፈልጦ ቋንቋ ኮሚደረ ኣነ ዝፈልጦኻ ካልእ መውዓሊኻ ምንታይ ይኸውን ደሎ ኣብ በረኽቲ ይኸውን ደሎ ሃንደበት ምፅእ ኢልካ ስታይ ትኾን ኢኻ ክርስቲያን ኣይትኾን ኢኻ ሃንደበት ምፅእ ኢልካ ከምቲ ዓንቶ ይንብሎ ነበርና ጸላይ ትኾን ኢኻ ድላይካ ክትመፅእ ምፅእ ኢልካ ኢኻ ትብል እምበር ትወፅእ ኢኻ ጸላይ ትኾን ኢኻ ሽዑ እንታይ ኢኻ ትገብር ምስ ተጸለይቲ ትሕወስ ፅቡቅ እዩ ምሕዋስ ቀስ ኢልካ ስለ ዝረዳእካ ማለት እዩ ግና እንታይ ኢኻ ትገብር ሓንጎል ካብ ካልእ ስለ ዝውዓለ ናይ ካልእ ኢኻ ኮፕ ኣብ ክትገብር ኣይትኽእልን ኢኻ ሽዑ ኣምላኽ ተዛረበኒ በቃ ሎማዓንቲ ክዛረበና ኣምላኽ ብኸመይ ኣይዛረብኒ ምስኡ ክትውዕል ኣለካ ኣብ በረኽቲ ክትውዕል ኣለካ ኣብ ታሕቲ መፂኡ ይህታ ይብለካኒ ኣብ ላዕሊ ኮይኑ ይነዓዝ ዝብለካ ኣሜን እምበኣር ከስ ኣእምሮና ክንሕብቦ ዝበዓልና ይድሕስበና ማለት እዩ ናይ ኣእምሮና ሽግር እሱ እዩ እቲ መፍትሒ ኻ እዚ
ብዛዕባ ኣምላኽ ክንሓስብ ንባዕል እሞ ብዛዕባ ኣምላኽ ከዓ እንታይ ክኾኑ ድሉ ደቂ እስራኤል ብዛዕባ ከብዶም ብዛዕባ ሽጉርቲ ብዛዕባ ገለ ክሓስቡ ውዕሉ ሽዑ ኣምላኽ ጠሚና ብሎ ናፊቕና ብሎ ክትሓስቡ ትባዕል ኢኻ ትገብሮ ብዛዕባ ኣምላኽ ክሓስብ ትውዕል ተኮይንካ ኣምላኽ እስክንደይ ክዓቢ ክትብል ትውዕል ተኮይንካ ሕጂ ኻስ ማንኻ ካብ ላዕሊ ክትብል ትውዕልካ ነገራት ክመጽእ ከሎ መግብና እዮም ሓንጎል ሓደ ዓይነት ኤክስፒሪየንስ ግን ሓንጎል እንታይ ይገብር ኣሎ ይፍለግ ስለዚ እንታይ ኢና ንብል ዘለና እንታይ ኣብ መጽናዕቲ ወላብ ሳይንስ ደጽንዕዎ ተመራመርቲ እንታይ ንብል ዘሎ ሓንጎልካ ክንድቲ ኢንቨስት ድገበርካዮ ክንዱኡ ድፈልጥ ንኣብነት ሕጂ ክንከይድ ከለናስ ሕጂ ጸጋም ክረግጸ ሕጂ ኻ የማን ሕጂ ጸጋም ሕጂ የማን ዲና እንዳልና ንኸይድ ሓንጎልና ፈልጦ ይረጅስተር ገይሩ ወይ ማዓዚን ዓይነት ያ ጸጋም ዳ የማን ትንረግጽ ኣለናስ እንታይ ይገብርኒ ኣይፈልጥ ሲልካ ኢኻ ትኸይድ ኣብ ሙቪ ወይ ከዓ ገለ ፎቶ ስፖርት ምሕምባስ ንበሎ ኣብ ሙቪ ርኢኻ በቃ ንፉዕ ሕምባስ በቃ ዝመሲጥ ካብ ህይወትካ ኤግዛምፕል ኮይኑ እስኪድልካ ትሕምብስ ድያ ይድለካ ፈንጠርጠርጠርጠርጠር ሕጂ የሕዋትካ የስ ጎይታ ይኽብሎ ሰሚዕኻ እንድሕር ደኣ ንስኻ ዘይትነብሮ ኮይንካ ከመይ ፈንጠርጠር ያ ሽዑኻ ክትላመዶ ክትክእል ኣለካ እንታይ ትገብር ተኣቱ ኣብቲ ንስኻ ዘይትፈልጦ ተኣቱ እሞ ሽዑ ኣእሙሮኻ እንታይ ትገብሮ ትላምዶ እዚ ኢደይ በዚኣ ክገብር ኣለኹ እዚ ኢደይ ካብ በዚኣ ክብል ኣለኒ ሽዑ እንታይ ይገብር ኣእሙሮኻ ይሓስብ ኦኬ ይብል ሽዑ ካብ ባርነት እንዲ ነይሩ ገለ ነገር ክትሓስብ ከለኻ ቃል ኣምላኻ ምንብብ ምሸት ክድቅስ ከለኻ ቲክቶክ እንድሕር ዳ ርኢኻ ደቂስካ ንጎት ትስምሰልካ ታደርፊ እያ ትመፀካ ደሃብካ ሓንጎል እንታይ ሞ ገይሩ ደሃብካ እዩ ድቕበል እዛ REM ትበሃል ዘላ እታ ቅድሚ ምድቃስና ከምኡ ጌርና ክንላመድ ንኽእል ኢና ቅድሚ ምድቃስና ሲ ባይብል ኣንቢብና ተማዊትና መዝሙር ሰሚዕና ንደቅስ ከምኣ ጌርና ንላመድ ሽዑ ንጎ ክትስእ ከለኹ እቲ መዝሙር ክመፀክ ንጎ ዝቕበለካ ከመን እዩ ንሱ ሰሎሞን ክድቅስ ከሎ ብዛዕባ እንታይ እንዳሓሰበ ይኸይድ ነይሩ ብዛዕባ ኣምላኹ ንጎ ክትስእ ከለኸ ብዛዕባ እንታይ ሓሲቡ ብዛዕባ ኣምላኹ ክንመፀ ኢና ወዲእና ኢና እንታይ ኢና ንብል ዘለና ሓንጎልና ብምንታይ ይሰርሕ ሓደ ሓሳብ ምስ ሃብካዮ ደይፈልጦ ሓሳብ ምስ ሓሰብካዮ እንታይ ይገብር ዳግማይ እንታይ ይገብር ውዳበ ይገብር እዚ እቲ ኒውሮፕላስቲሲቲ ዝበሃል ነገር ማለት እዩ ኣእሙሮና ብኸመይ ይሰርሕ እንታይ ይገብር ዳግማይ ውዳበ ይገብር እንታይ ይገብር እዚ ነገር እዚ ኣይፈልጦን እየ ብል ብዛዕባ ኣምላኽ ሓያል ምዃኑ ካብ ዓለም ወፂኻ በቃ ኣምላኽ ይኽእል እዩ ገለ ነገርካ ሞይቱ የተሰ እዩ ክትብሎ ከለኻ ንሓንጎልካ ብጣዕሚ ጭንቀት ትኾኖ ተላማሙዶ ኣምላኽ ይኽእል እዩ ኢልካ እንታይ ትገብሮ ትነግሮ ኣምላኽ የተንስ ኢልካ እንታይ ትገብሮ ተላማሙዶ ሽዑ እንታይ ይገብር ዳግማይ ውዳበ ይገብር ሽዑ እንታይ ይገብር ናይ ሓባር ነርቭታት ማለት እዩ ሓደ ነገር ክመፀ ከሎ ሽዑ እንታይ ትገብር ናብቲ ዝፈልጦ እዩ ዝኸይዳ ኣእሙሮና ሽግር እንድሕር ዳኣ መፂካ ኣኮኻ እንድሕር ዳኣ ዝዝከረካ ኮይኑ ቴሌፎንካ ልዒልካ ኣኮኻ ኢኻ ትድብል እንድሕር ዳኣ ምስ ኣምላኽ ነገርካ ኮኔክት ትገብሮ ተኮይንካ ከምስ ኣምላኽካ ኮኔክት ትገብሮ ሽዑ ኣእሙሮኻስ እንቲ ኮኔክት ትገበርካ እዩ ኮኔክት ድኾን እንታይ ይገብር ንዕኡ ዝኸውን ነርቭታት እንታይ ይገብር ይፈጥር ኣምላኽ ዓብይ እዩ ኣምላኽ ሓያል እዩ ገለመለ ዝብል ነገር ሲ በቃ እሱ ከዓ በቃ ከኣል እዩ ድብል ነገር ኣብ ሓንጎልካ ስኢልካ ተፀኒሕካ ሽዑ ሽግር ክመፅእ ከሎ ዳይሬክትሊ እንታይ ትገብር ኣእሙሮኻ ናበይ ሽፍት ትገብረካ ሽግር ክርኢ ከሎ ናበይ ናብ ኣምላኽ ይሰደካ ሽዑ እንታይ ክትገብር እንታይ ትገብር ኒኻ ናብ ኣምላኽ በቃ ክትፅዕር ንኣምላኽ ክትሓስብ ስታይ ትገብር ኒኻ ኣይትፅዕርኒ ኢኻ ማለት እዩ ሽዑ ናይ ሓባር ሽቦ በሃል ሽዑ ከዓ ሓደ ዕማም እቲ ናይ ሓባር ሽቦ ኩሉ ብመትንታት ብታይ ዝበሃል ግዜ ስለ ዘይብልና ናብኣይ ንኸይኒ ኢና ግና እንታይ ዝገበር ሽዑ ሓደ ዕማም ክትዓምም ከለኻ ትሪኦ ማለት እዩ እዚኣ ናይ መወዳእታ ጠቕስና ፓስተር ከም ብበልና ናይ መወዳእታ ፓስተር ደስ እንዳበላ ምባይ ግዜ እንደዚለ ክብርና ኣምላኽ ከምበበ ብሽም የሱስ ሰሎሞን ድማ ንእግዚኣብሔር ፈተዎ እሞ ብሕጋጋት ኣቦኡ ዳዊት ከደ ኣብ በረኽቲ ግዳይ ይስውእን ይዓጥንን ነበረ ጊብዖን እሳ እታ ዓባይ ኩርባ ነበረት እሞ እቲ ንጉስ ድማ ኣብኣ ክስውእ ከደ ኣብቲ መሰዊኢ እቲ ከዓ ሰሎሞን 1000 ዝሓርር መስዋዕቲ ኣዕረገ ኣብ ጊብዖን እግዚአብሔር ንሰሎሞን ለይቲ ብሕልሚ ተራእዮ ኣምላኽካ እንታይ ከም ዝህበካ ለምን በለ እንታይ ከም ዝህበካ እንታይ ግበር ኣበይ ግን ውዒሉ ኣብ በረኽቲ እንታይ ኢሉ ኣብ በረኽቲ ሲ ክስውል ውዒሉ
ንኣምላኽ ነገር ክትገብር እንድሕር ዳ ውዒልካ ምሸትካ ኣምላኽካ መፀካ ማለት እዩ ተዛረበን ድሕር ሕጂ ኣይትበሉ ክዛረበኩም ግበሩ ማለት እዩ ኣብ በረኽትካ ውዒልካ ንኣምላኽ ነገር ሞ ክትሓስብ ውዕል ሽዑ በቃ ኣምላኽ ባዕሉ ዘረበካ ሽዑ ክሳብ ወላ ሓድሽ መን ኢኻ ንስኻ ትብል ኣነ ኣምላኽካ እየ ሌላ ሽዑ እንታይ ትገብር ነይሩ ሰሎሞን ግን እንታይ ኢልዎ ኣብዚ ሰሎሞን ድማ ንእግዚኣብሔር ስታይ ገበሮ ፈተዎ ኢሉ ክትፈትዎ ተኮይንካ ሓደ ነገር ብዛዕባኡ ክትሓስብ ክትክእል ኣለካ ከመይ ዛ ኣምላኽ እንዳበለስ ሓስብ ነይሩ ማለት እዩ ምስ ሓሰበሲ ኣብ እምሩ ኣቋፂሮ ሽዑ እንታይ ገይሮ ፈቲዎ ኣብ እምሩ ምስ ኣቋፀረ ፈቲዎ ሽዑኻ ብሕጋጋት ኣቦኡ ዳዊት ድማ እንታይ ገበረ ከደ ኢሉ በረኽቲ ግዳ እንታይ ይገብር ነበረ ኢልዎ ይስውእን ይዓጥን ነበረ ናይ ሓንቲ መዓልቲ ኤነርጂኻ ኣይኮነትን እዚኣ ማለት እዩ ሓሳብ ምሻሎ ብጣዕሚ ደስ ዝብለካ ኤነርጂኻ ላዕሊ ትኸይድ ሞ በቃ ፅቡቅ ተምልኽ ትብል ገለመለ ፅባሕ ንጎን ድሕር ዳኸማ ዘይወሲድካ ኣላ ልማድካ ተዘይኮይኑ ምስ ኣምላኽ ደለካ ርክብ እንታይ ዝኸውን ሽዑ ይኹለፈካ እዩ እንታይ ኢልዎ ኣብ በረኽቲ ግዳ ይስውእን ይዓጥን ነበረ ሰዊእ ዲልና ተደጋጋሚ ሽዑ ኣብቲ በረኽትካ እንታይ ኢልዎ ኣምላኽ ከዓ ሽዑኻ ተገሊጹሉ ኣምላኽ ከዓ ተዛሪቦ ኣሜን ምስ ግዜና ንከይድ ምስ ፓስተር ኮይንና ክንፅሊ ኢና